قلعہ سیف اللہ ءِ دمگ تور اوسکی نزیک ءَ ٹریفک ویل ءِ سبب ءَ ہفت مردم بیران ءُ 10 مردم ٹپی بوتگاں۔ چہ کوئٹہ ءَ پنجاب روکی بس گوں مزدہ ءَ ڈیک وارتگ، چریشی سبب ءَ ویل پیش اتکگ۔ ٹپی طبی کمک ءِ واستہ نزیکی اسپتال ءَ برگ بوتگاں۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک ءِ مفاد پرست سیاسی ٹولی ءُ اوست ءَ یلہ دات نہ کنی۔ نیشنل پارٹی یک قومی پارٹی یے، دیم ءِ گچین کاری ءَ نیشنل پارٹی سوبمند بی۔ یک ہاسیں ٹولی یے ہمے تاثر دئیگ انت کہ آ اسٹیبلشمنٹ ءِ زور ءَ بلوچستان ءِ مہلوک ءِ مینڈیٹ ءِ سرا قبضہ کناں ءُ 2023 ءِ گچین کاری ءَ ہم دزی کناں۔ جماعت اسلامی بلوچستان ءِ امیر مولانا عبدالحق ہاشمی ءَ گوشتگ کہ گوادر ءَ بلوچستان ءِ طاقت ءِ کارمرزی ءَ بند کنگ بہ بیت۔ گوادر، پسنی، اورماڑہ، تربت ءُ ایدگہ بازیں ضلعاں مہلوک انگت ءَ محصور ءُ دزگیری ءُ چھاپہ ءِ سبب ءَ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ اَنت۔ آپریشن ءَ جیڑہ گیش ءُ گیوار نہ باں، جاور گیش نگیگ باں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ برف گواری ءِ سبب ءَ جاورانی گرودار کنگ ءِ واستہ مزن دگانی سر مشینری ءُ اسٹاف سر کنگ بہ باں۔ حساسیں ضلعاں ہژدری سامان ءُ مشینری سر کنگ بہ باں، داں برف گواری ءِ سبب ءَ مہلوک ءَ پریشانی مہ بیت۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کراچی ءُ حیدرآباد ءَ بلدیاتی گچین کاری 15 جنوری ءَ باں۔ الیکشن کمیشن کراچی ءُ حیدرآباد ءَ بلدیاتی گچین کاری ءِ نوکیں ووٹر لڑانی سرا کنائینگ ءِ بابت ءَ ایم کیو ایم ءِ درخواست رد کتگ۔ الیکشن کمیشن ءَ کراچی، حیدرآباد، ٹھٹہ ءُ بلدیاتی گچین کاریانی بابت ءَ ایم کیو ایم ءِ جماعت اسلامی ءُ سندھ سرکار ءِ درخواست ءِ سرا فیصلہ داتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءُ دفاعی کمک ءِ گیش مھکم کنگ ءِ سرا تفاق کنگ بوتگ۔ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ آرمی چیف ءِ عہدہ ءِ مراد بادی داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ اسٹیبلشمنٹ ءَ چہ گوست ءَ ہچ در نہ برتگ، ملک ءَ مروچی ہم پولیٹیکل انجینئرنگ بوگ ءَ انت۔ اسٹیبلشمنٹ ءَ گوشگ لوٹاں، خدا ءِ واستہ پولیٹیکل انجینئرنگ ءَ بند کن۔ ایم کیو ایم یکجاہ کنگ ءُ باپ پیپلز پارٹی ءِ نیمگ ءَ تلانک دیگ بوگ ءَ انت۔ زرباری پنجاب ءَ امیدوار ءَ فون کنگ بوگ ءَ انت کہ پی پی مھکم کنگی انت۔ مسلم لیگ نون ءِ بنجاہی راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان I am F ءَ گوں کولبند ءِ دیما برگ ءِ واہشمند انت۔ پاکستان کسانیں ملکے نہ انت، پاکستان ءَ ہچ وڑ ڈیفالٹ نہ کنت۔ ما مشکل ءُ جنجالانی دیمپان ایں، دوستیں ملک ءِ ہواری ءَ مارا چرے مشکل ءَ کشگ ءِ کوشش کنگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ سینئر راہشون اسد عمر ءَ گوشتگ کہ کراچی ءَ ابید عمران خان ءِ دگہ کس ءَ ووٹ نیست انت۔ 15 جنوری ءَ بیٹ ووٹ دئیگی انت، ادا کہ کراچی ءِ میئر پی ٹی I ءِ بہ بیت۔ ملک ءِ بدترین گران نیادی ءُ روزگاری ءُ بے روزگاری کہ ملک ءِ سرا دز مشگ بوتگ انت، ملک لٹ ءُ پل کنگ بوتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ آئی جی سندھ اسٹریٹ کرمنلز ءِ ہلاف ءَ کاروائی تیز کنگ ءِ کڈنی داتگ۔ سندھ ءِ سروزیر ءَ گوشتگ کہ درستیں حساس جاگہاں پولیس تعینات کنگ ءُ شہر ءَ پولیس ءِ پیٹرولنگ گیش کنگ بہ بیت، مجرمانی ہلاف ءَ کریک ڈاؤن کنگ بہ بیت۔ الیکشن کمیشن ءَ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ سینیٹ ءِ سیٹ ءِ ہالیگ کنگ ءِ درخواست رد کتگ۔ الیکشن کمیشن ءَ سوگند چست نہ کنگ ءِ سرا اسحاق ڈار ءِ سیٹ ہالیگ کنگ ءِ معاملہ ءِ سرا 26 ستمبر 2022 ءَ فیصلہ محفوظ کتگ ات۔ کیس الیکشن کمیشن ءَ گوشدارگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ یک مردمے بیران بوتگ ءُ 17 مردم کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ کیسانی شرح 0.5 درسد ریکارڈ کنگ بوتگ۔ نصیر آباد ءِ شہر ڈیرہ مراد جمالی ءَ آپ دگانی سرا تالان، مہلوک ءِ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ محکمہ پی ایچ ای ءُ میونسپل کمیٹی ءِ نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ ورگی آپ مہلوک ءَ سر بوگ ءَ نہ انت، بلے زوال بوہگ ءَ انت ءُ دگانی سرا تالان انت۔ سرکار ءُ انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ گران نیادی گرودار بوگ ءَ نہ اِنت۔ سبی ءَ ہمک روچ وردنی چیزانی نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی بوان اِنت۔ نیزگاریں مردمانی واستہ دو وہد ءِ نان ہم جنجالے جوڑ بوتگ۔ سال بدل باں بلے شہداد کوٹ ءِ مقدر بدل نہ بیت۔ شہداد کوٹ ءِ دگ ہما وڑ ءَ پرشت ءُ پروشاں، گٹرانی آپ دگانی سرا تالان ءُ شہداد کوٹ ءِ دیمروئی ءِ نام ءُ نشان نیست اِنت۔ شہداد کوٹ ءِ گچینی جاہگیر سال گوزنت بلے گندگ نہ باں۔ فیصل آباد ءَ مج ءِ سبب ءَ حد نگاہ کم بوتگ، ہمک روچی زند ءِ نظام اثرمند اِنت۔ لس مہلوک ءُ ملازم بازیں جنجالانی آماچ اَنت۔ مج ءِ سبب ءَ مہلوک سفر کنگ ءَ ہم جنجال پیش آیگ ءَ اِنت۔ ٹرانسپورٹرانی بیپار ہم اثرمند اِنت۔